Alors, هنايا عندنا هاد la règle. Alors, une règle فوق une autre règle. La première règle, la deuxième. On a le premier truc, نروحو نشوفو directement le zéro تاعي. هذا الأول وراه يسوسيتو. أنا باش نتبع لو ريزولتا تاعهم هما غلطو بداو لو زيرو منا. Alors que هادي normalement c'est 0,2 si je peux dire. Parce que c'est 0, 0,2, 0,4, 0,6, 0,8, 1. Normalement c'est ça. Mais bon. بداو الزيرو تاعهم منا. معليش أنا تبعوا على هادية. Pour l'instant هما تبعوا على هادية باش شافوا الفوقانية. ندير كيما هما باش نلقاو لا ريزولتا زعما كيف كيف. قلنا نروح نشوف الأول هذا وراهو. الزيرو تاعي الأولاني وراهو. Bon, il peut être ماشي زيرو. L'essentiel bon الأول اللي يكون هنا. Du coup زيرو معليش. نطلع الفوق نشوف وين راهو يسوسيتو. قلنا هادو كاع نقراوهم فوا 10. Je répète à chaque fois je répète hein, parce que je sais que تنساو entre vidéo et vidéo تنساو. Du coup c'est 40, 41, 42, 43, 44 وهي رايحة. Le zéro تاعي il se situe entre 42 et 43. قلنا je prends toujours اللي راهي على gauche على هذاك على هذه كي نسقط هذه الفوقانيه اللي راهي على غوش عليها. Du coup 42 نكتب 42 فيرغول. après نشوف وراهو يطابق. اما هدايا اللي راهو يطابق مع هذا الفوقاني. بون هنايا عطاوها لنا هنا ديريكتومون با نشوفوها لهنا عطاوها لك شوفوها راهي اونطوري. bon c'est bon je te rends. Donc هنايا نقراو فوا 10 كلش. parce que regardez c'est presque la même en fait. Presque la même règle. Enfin, c'est la même règle. Donc, هنا 0. هنا c'est 10. Alors, 10. رانا نمشو بزوج. رانا نمشو ب 0,2. Parce que je fais 0, 0,2, 0,4, 0,6, 0,8, 10. Enfin, 1. Du coup, رانا نمشو بزوج. Donc, c'est 2, 4, 6, 8, 10. 12, 14. Donc, sans oublier que كتبنا من قبل 42. Donc, 42, virgule, et 14 هذه اللي راهي تطابق هنا. Et on va trouver كيما لقاو هما. 42,14. bon كي قلت تطابق bon هنا نعاود نولي لكم بالك كاين اللي ما شافوش. شوفوا كاين اللي معوجين. هادي راهي معوجه باغاب هادي معوجه باغابول هادي معوجه. دونك غير في 5 اللي راهم قد سي اون في هكذا vous allez trouver que راهم قد باغابول لي زوطر ماشي كيف كاع. donc ça c'était pour هاد les règles. on va voir une autre vidéo. Les règles ils sont super faciles. À tout de suite.